جي بابا ڳالهاء هاڻي پٽ نالو ڇا اٿئي؟ عاشق آهيان گلزار جي پٽ خاصخيلي جو بکي خاصخيلي جي ڳوٺ جي ويٺل آهيان. جي. هتي رات آيو مان ڪوٽڙي گهمڻ هوٽل تي اتان وڃي گهر ويم ته اتان ٽانور وٽ مون کي اتي مان آيو منهنجو سوٽ به گڏ هو مون سان اتان هڪل ڪين پويان به اچن پيا. ڪير پيا اچن نالا ٻڌاء انهن جا. نالا هڪڙو مير حسن علي جان گلشير اچي پوء اتان مون وارو سوٽ ڀڄي ويو گهر تي انهن کي سڏ ڪرڻ ويو گهر وارن کي ڀاڀيارن سڏ ڪرڻ ويو ته تيستائين مون کي هتي اچي گهليائون اچي ڪٽيائون ڏاڍو مون کي چيلهه ۾ ڌڪ هنيائون ڏاڍو مون کي ڪلهن ۾ ٺونشا ۽ گوڏا ڀڪون ڏاڍا مون کي مٿي ۾ چيلهه ۾ ڏاڍو سور مون کي هن مهل تائين ايڪو دوا ڪرائي آ. تنهنجو ڇا چوڻ آ هاڻي ته انهن کي تون ٻڌاء تنهنجو ڇا چوڻ آ مطالبو تنهنجو ڪهڙو آ بابا تون ڳالهاء بابا. منهنجو سر مطالبو اهو ئي آ ته مون کي انهن مان خطرو آ پهرين ڳالهه ته معنيٰ مون سان عدالت ڪئي وڃي حڪومت هنن کي پنهنجو وٺي ماري ڪٽي ۽ هنن کي سزا ڏئي مون کي هنن ۾ جاني مالي خطرو آ مون کي منهنجو تدارڪ معنيٰ پوري پاڪستان جي حڪومت آ بالا آفيسر آهن جٿي جٿي منهنجو آواز وڃي ته منهنجي اهي مدد ڪن. اڇا هن کان اڳ ۾ ته ڪو حملو تو نه ڪيو نه هن ماڻهن؟ سر ٽيون چڪر آ هن سان حملو ڪيو اٿن. اڇا اڳ ۾ ٻه دفعا چڪر هن حملو ڪيو آ. ٻه چڪر اڳي ڪيو آ ۽ ٽيون چڪر هي آ. اسان پنهنجي چڱي مٺي جنهن کي به چئون ٿا چون ٿا ته ڪوڙا فراڊ آ. معنيٰ اهي به توهان جي ڳالهه توهان نٿا ٻڌن. نٿا ٻڌن. معنيٰ اهو ئي آ ته بابا فراڊ آ هيئن آ فلاڻا ٽيرا مٽيرا بس اسان معنيٰ توهان ڊراما ٿا ڪيو ڊراما ٿا ڪيو. ڊراما آهن. ڊراما آهن ته بابا اسان اڄ تائين ڪجهه به نه ڪيو آهي ڀلا جي ڪنهن جي ٻچي کي ماري وڃن ته انهي جو معنيٰ ته ڪوئي تدارڪ ٿيو هجي انهي جي ڪري اسان جي اپيل آهي سڀ ڪنهن کي ته اسان جي معنيٰ هيلپ ڪيو.